الحمد لله رب العالمين و بسفيري تابعنا رائما سنو بنا دونك وقناتا كنو أبوليتا كنا كنبار موبيلي حاما طورولي نتا ببنا لأما هاتو على حسن البسري أناكماتا نتفنا ناكماتا نالون نحافو نحكومة ساتين ينقلون نتفنا مادي والمسلمات السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. جماعة أمانا في النوين تنجر سيورا وغما سنجتو ويتو كويرا توبا آويا خوسويا وقال لهم انهم يحبون ان يكونوا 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 يحبون ان
أخلينا مفرا أتاني يونا رب السياسة بدنا أنغسا بيتي
France jamane kwi wonta marsay wonta nyaka ndefa
wannan Afrika ne mun ban sai alwami ne ke shigo France ba kuma na muka shigo bilbe da nan da tamma ba fi ne ra idan mun da wakil fe wamme anu alhaji ali ba moya give my address nan ne eto da ne phone ne sa ba alhaji ali ba moya mun fa ma biya ba ni sa ga address fai dan ku ye fi ne wamme lonni ge mu so lara ga gengen yi wan bembe halonni fona nan na sake ne ma alaka ne fa barayi umbe lonni fe wannan sa ba mun yi kuyi dan yo mama wutan ge ne men nan ba shi ne fange ne men nan yo Allahu akbar Allahu akbar الله أكبر ولله الحمد باش كده فانغا فاني فاني جو بايا كنا أغا فاني فان أجيني ده فيني لوني لي بنتي فيرا لوني لي ده بن فيرا إن شاء الله تعالى الله بوغا يجي كنا الله بوغا يجي كنا الله سافر بابو ندم ما سني ما هم بيمو isa wure yi won te mi goro na wo to ko fa ma to ro mba so so ko be la ran sar san kan ken fe na goro be ne jeru don mu ma se won ku ya ma na lo ma kar mo ho fun ko yi la te sa tin de mo so ko yi sara yi na la ba na mu bu ri we na ma ko si 20th siècle nya kemen na kan baaki yonde ya kwasi na ba baaki na nku bon san de na siri na bon se ke ne al hafar fulan al hafar ibrahim al hafar sherba al hafar ne fa mon se ke ba al hafar aga burge kharmi no bon se ne na ore لن نسالكم ما اقابلني يا كابريكي خلي ستوفي يو امام بندنا ننا كابريكي في بعدم فانا مغنى انا اقول انك مغنى في فرع والمتن وسمتين لي افانا كابريكي من بافلو في النار bana gabri de bero wa gabri yo ni wali mena gabri bara pre yi karmo ka risa nan fi ne gabri gera lo wani a doki yin ne na fa paita paita ana mba na nan ana gabri ge me na fure na yi ana na gabri ge amubu ana na ga eto fara fure ne na Kalau apa, yang kuya ada mahu belajar ini free for mana? Pasti ke free na. Mereka bila gaya mu sendiri, negara mana tak sendiri? Jaga anak aku ini free berbeza na. Enak ini free na semua. Enak sah gabri. Atau enak alian na darah tu. Alian na darah. Anak nanti kena. ana malaka ito ne rai yi fure da su fi ayi ana ke tara ana ke tara erin da kai fure sa fe ne da na fure sa gabri ina ga tantango ina ga yi kun kwa ma ina ga yi kun kwa ma e fa doctor ina hai na ga ta hana kunu amu shi shi fara riobe agaba na ko nan dobe ni ga wuri ni di rafe ana abu abu sai ki ke fi nsa ni gina kire man da fama ana an ba ana nan ana ana ga wuri ge be ana ga wuri ge a dai ga wuri ge ne amma na sai ya ba di to mi ku ya ga mara If I feel a youth for you, Fanna. Enough, and I'll go to Gabri. And then, Mabatella, and I'll give for you a soul.
يغيس عبين دي أنا أتو ملايكي مرفع أي فني رسو أيها أنا أتو في فريغة نمو مولي تنبي فريسة عبين دي ملايكي تنبي فريغة أو ليبيا سيطان أخم أموكي جوانا أنا أخم أن يبان مرغن دي تول إفن فنجي إفن فنجي إنا عبين دي ملي يما تقول ما نغا جي يجي نفور نغام فاقاو يجي أنا أجي نعم أتو أنا أقول بأسي إنتا غمو فا مقو ما نغا قبل يجي أنا غايو أنا نيم أخرين في يفوري نما في ما نفوري سين يفا نغان أنا يفوري في ريان نفا وفاقا نغان نتو يخافي ناجي يو جينا نغاية أنا أنا أقول بأسي مفا أفوري نغان أنا كابينة مالي أنا كارنفيني أنا كابينة مالي أنا كارنفيني أنا لون فينفيني الله أكبر الله أكبر الله أكبر ولله الحمد ولله الحمد أنا أمبار أفرين دي لغنى أتارا ننويتي أي تارا كم داري ننى أي تارا ننويتي غفو يابوما تنولي أهو يا غافري تومو ألقو أهو يا غن أولم نسودي أنا غن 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 في فنانسي كيفا نغن تيغا أبو مننم فم فاق دوما ريكي يو دوليين غن غن مرا يفي فهم وغسيني نغن شواريان نيا قولي mara ko nan na garin fe na nan fam fare don wani ji ginan fam jiri lan ni fen yi kuma ginan fam jiri karan ji kuma alba ga don lon ni su dan ko na kan lon ni fen fe na bala riyan ne su to gore ya bani na nan fam jiri a tan kuma na fam bala su to na ra ba ga ni ji ga burge hafaru asi ayan tun gonani alisu نلوخيني أنا من قبل كيفي إذا أكرمو بالولي لغنى دمشق يا ميرا أنا سعيدة انتقنا به أنا أكرمو أنا نم أنا مفاق إن أكرم أنا أمكي سنة كاسا أم يأيو إيا يريد أنا أن يتمنى نسوي بي إكور هيري تو إذا كور هي إبالو غي قبل جيفين نافلين أمونا إذا نابندوني إذا نغفا قرام فين دي إيه تغونا نيزولي يو أنا نكرمو أنا نام أنا نكابل كوي نانتو نكابل كوي نانتو خرام فين يغافي كوي نكابل كوي نانتو ملي غافي كوي نغان جيخي لن فين يبوما أنا أنا في ناقة أبتدي نشوفني ما في ما نرى ما كون تنا كرم فين فين فا هنسمع قبل يومنا أفا يفي تجينا با يكرم الله كويبة نحن راعي أنا راعي بسلي أفا كريم شو نحن نامبي أفندي لاني لا مكاشفون بالبلاد أبون شيء نحن نسافا نحن نسند كارساليه نقيل قبل يجيبون الحفارو الله اكبر ويجي على فين هو مبرب يبقى بقى النبي وغادي خير يبقى انا بعد هي ومن 20 سيكل لا كان بقى يوديها دي قبل كوره بقى ندي هاتوا يبون شيء على سيري يغني الحفارون اكا بركي ولا مو انا قبل جدي بينا بين بدن انا قبل جدي انا كان يجي قبل كوتو افا ميتي اباندوني اخرم أهل كفي أباندوني أشياء تارندي أن يتوبنا من سولي كابل كو سابرا أنا كان توب خرم فيم فيب نن نكي لون نيبي أبانا من فين نجوا ليانا أخاتي هاتي كا نكان تو خرم في نكان لون فيم في ها نغفرا نبرا ليانا سدو نكان فاندي تيرا بوما ها
ولكن يجب ان يكون هناك افضل من اجل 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 ان يكون هناك افضل
أيها الإخوة الكرام والأخوات الكريمات في هذه الساحة المباركة، ساحة الخير والبركات، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. غبرة نحكي لي خير بجنون بريرة أرفون كاكين غينا بيم تتربي بفبر ما غبابي مكرمغي غيرة كرمبايا أنو جاها الحاجة ميمونة إبراهيم أنا خونجي أنا خادي أنا خاما مديرة إغني سنين غيرة وما بندنا فانتلويكي الحاج سالم كرمبا جابي تنفيرا واشنطن يمنيما الخانو خيري نارلم جيما وغافل ما يما بي السلام عليكم ورحمة الله وبركاته وما توسموني إن شاء الله تعالى أجيما تنبي نغم فري ننم في النغي ولي غا تنبيرا إمامنا ابن حجر الحيسمي رضي الله عنه وأرضاه أما سيني تيمانا ينغي فاني غافي أنا ما تعبد متعبد بأكثر من التحبب إلى أولياء الله تعالى وما يكون تجي نغي ومبا باتمير يومو على باتوما كينو أكينياما إغا باتويغانو أسودي أسودي أكيما أنا فويغا على قدي ولي إغرفن إنيما إغيخانو على قولو لا يميام إمامنا الشاذلي رضي الله عنه وأرضاه نفهم فاني لما سيد المولي اندرا أنا حب الأولياء ولاية ولي خنفي إتن قدي ولي نيرا إتن نعم ولي مغنم ولنا أما ولنا بين مريرا نسمونا ما إن شاء الله تعالى خالص وقتي في وما باسو سيبار خورو ياما ياما ومفاما رجم يسو شبه إن شاء الله وما دنجي يعنكبوي سندين با نينان دير بوغي ياما ياما جنوم مريرا أبا دينيو الكنتم رأينا إن شاء الله تعالى هنفا نيو الكنتم هنكرمه الكنتم ها
abadi nyuma le konton atuba ngol konton karambaya ani jaha ani sinya huma ni bakiru wani nasmu be borla min la kuto mbaga ro soli la gari minna atala la fondi sire akon la subhanahu wa ta'ala ولم ابن حجر الحيسمي رضي الله عنه وارضاه على بنج دوتي أقوى ما تعبد متعبد بأكثر من التحبب إلى أولياء الله تعالى بارد تكيري أنت لبت الأسبار منك من السياء أها فانسوتيا أنت لجن كندو للا كانوا خلصرين إخوانا عليك لا هو بني يامل صلى الله عليه وسلم الحب في الله هم هو كانوا أدى لا ين سبحانه وتعالى إمامنا الشرذلي رضي الله عنه وأرضاه وفننا تبني من سفا دوتي أكو حب الأولياء ولاي ولي الكنو مو ولي أدول فمتي إتتكي أرمون دنا وزمرة القرنة كلا حرمنا فرقو سابل متجم ولي كانوا لما أسرد حديث الصالحين وسميهم فبذكرهم تتنزل الرحمات ومجالسهم فاحضرها وقبورهم فزورها إذا ما ماتوا سبكلا كون يندم كو أسرد حديث الصالحين أتالا لجو نيما لكو كو هاور لدي نهم كو هابو لدي نهم كو حشمو مالا وسبهم إيه كهول فننفو كرانسان كومو مباتو هفين كون نالا فبذكره تتنزل الرحمات كرانسان كومو نالا هولو إتو هفين كوما أي نيمو لجي كبان كو كام تريفلانديني دوغامين في فين تتوبالا أتالا لها كونتيلا إنت فين كودا نوفي فو رحمة للعالمين أتالا لنيمو همين كدواني لكوطة ونيمو ونوبرين كولا لما نوبو تالي كيو بيلي سالتا سوداتو ojo nyuma la ko subukela ko nyen ko ha worde de nyohon ko ihi kili to hol fananna mona ayne woro bomba ko kam ako majalisum fahdurha ila majlisulu alu sanama majlisulu ni to wa quburuhum fazurha iza ma mat ila woro la jura ni fahduta ولمن قال سمسيا كان سنكم ألف القلوب قبل الكتب أحسن دبال لفرو ولا في حالو لندو كانوكا من سسف كفا من كونو أنا تناو فنان كونما ألف القلوب بحب العلم قبل تدوينها في بطون الكتب أحسن من لو ولا في هالو لنو منفم ما كم إيو على تعليم الإخوان بعلل أبناء الزمان ودول جنب اللجانتين أنا كون يمروا دول موتي اختصار الفتوى فيما عمت به البلوى وفرم بفرنفرن كان بلا ننتي فلو أمن سميرما حاضر الآن يرزع بإذن الله تعالى أبين في جنتين أبلو رين أمن سطلت على لك من ينو إماء فها سميرما من دار الفناء إلى دار البقاء أبو الدنيا نكون كتر بي أقياما نيمو ما ما أحسن دمال كلو منك حاسي تنهو نحا لندو منفم ما يتيلا ولو كولا أنا تنا
كل مرة وكيف هذا بني ولا فو ولا هقول كتاب ولا فودي هذا بني ولا في ولا هقول كتاب ولا فودي كتاب ولا فودي كل الناس إما تكتب أنت على سنا على موهبة تودي حال بوري فندوما ابن آدم ابن آدم كله أتانا ين سبحانه وتعالى كوغلن با ولا حتى تمنا منا أتانا سبحانه وتعالى أقرأتا بيك لكيلا تو عليه الصلاة والسلام أهامته كان جيك تدولنا وإنك لعلى خلق عظيم أهو جانسا أتانا جانسوتو سبحانه وتعالى أكو أدبني ربي فأحسن تأديب أدالا عن كل لكل رنيالا من كم لك لا تعنين ناتا أدال جدا كان سبب لكو السفو سرطو أتها التالي هو لفنا مركب المرابط على صخر من صخور الإسلام سهدورة بلاكوتو نجاها نجايالا نفضة في النيالا نأفريكا النيالا أهيلو سهوه للدارة يو مرابطا مرابطو دي حاجة عربو تباو تسافكو مرابو أكوما كان بوتا مرابطو ننكورنا مهمده تيسيتي التالى سبحانه وتعالى كونك سيكان الدين وسطو Gasikana banko soto. Gasikana na adol din na civilization. Nibo lwa hadara islamiya. Kukana wali soto. Karansanku muo jon kendo doleti. Ahamuna fasa londolo. Arahaya to kete munti londolo. Abaruta munkam londolo. Ashuma ya mata munkam londolo. ولا كبرى سنة متى يموتون ينقولا أهلوا دين كفر بك في نعمة وجاهل يا بني سات كورا نهاية مهلا كان سكتا توبا كنوما مبل كول مانسونيا تهما كول مانسونيا مهلا سا سكتا يتون دول للا على ولتا لندو باركو لما من بتوبا جا كان سانكم حال حياته بيك وكير مدوم لنا ولنو الحج منصور فتقا أبرين أكارو مهدي قرادو لساي بوين إسانسيال با إيالا مهسي كيبا يالا لنو نينيه ما أهو بابون ليلين ينجل سايد إيالا ابن آدم سي كيبا يالا حلنو نيني إتنولا أبي لنا بونسون من ماني إتهو الحفارون قبل سنة كتول لتم كرامتو لكتا لندو لكوتو أني لندو خدمو لكوتو أنا أتانا يبولبو نمبلا كاي لندو جدنا سنبينا لنلولو إمامنا الشافعي رضي الله عنه وأرضاه أقوى من فاته العلم حين شبابه فكبر عليه أربعا لوفاته لن لدوه تيفن من كيما أكفر لم يتحكنا تكبيرته كما سنانا الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر ولله الحمد ولله الحمد ولله الحمد مهونة تم لندو نيني ما حبيتا متا بتا متا دينجيرا تو نعم كرزان كومو كتا نيو دو سان بوجي دولت على ما نو جام امان نادان توبا دروما اربونكا ديليغاسيون ان كل مور هو نجي وراني نساي ناتي مسرا مورولا كيف ساغلا ورمو طالب جمال لتي
دولو فال لكرانتا جان دول بيمبا ولا كرانتا توبا جان وباركو بي في حمبي تبيها كنسي بكونا إحا سكتا مهوما كيبا يا لندن ينين ما سرطو توبا دي سرطو جاهم دي سرطو إكرم با يانغو Ekan infansia londo tire. Ekan infansia londo ti. Hatugunima nyini anyini wahato. Sahirun iza hufat alayhi mahafilu. Nima nyina nyini tumo sini. Siyele keba ayato dindi gina mwiti. Dindi gila dindi nyato londo pekar falimama kabirun bayna lkawu. ومكي بالتي لونه لكي بيان ولهذا امام الشافعي رضي الله عنه وارضاه اقوى من فاته العلم حين شبابه نن لونه هيدان يفن من كواتو فكبر عليه اربع لوفاته يو الهي بسنا سنقوم بقول توبا يا لومنا حتى لونه نينا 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 فن من كلماتي أمارة فرنكي على صحابه اللومة حافو كابة تندام نسم بالهم مين يا هنگا ديني أزهاري فولو فولو على حيب سرعة سنكمل حميسرا سغطا يا هنگا ديني فولو فولو على حيب سرعة سنكمل أي قولة توبا جامو اللومة بدا بالي هيا فرنكي كيب على ماتي على حيب السيني على منه وجده بيه وقال مهولم أتاتا كومين باي أحمودا إيو إمام الشافعي كوريتا الشبابي وهو خرج في طلب العلم وهو شاب أتاتا لندو نيني أفننكي ما أولي إمام الشافعي بفننكي أمين ما كنا هيدا وطمو فكبر عليه فلالي تتعمكا تكبيرة الإحرام وكام يحصل أفريما أتقول لندن أنا ساكت دين كنودي أي بانو لندن فنانا نان لندن وانتي إيش بانو منا وتنو المسلمات أنا كنا فرقنا وتعليم في الصغر كان نقش على الحاجة هل لندن يجي نبي فرمن كياري قبل يكون هاد كرو تاسان هل سر وكام ومين وكل نعمنا لندن سسبتي فرمن كفنان فندو هو نيالا مين بومين Ema ya ni keba koto ni dindinga ha alfurane tango lama, dindinga furosa tanga. Paske fundo me siri ya kahuri. Dunia hamu wa mambula kuna furo. Fransi hamu wa mambula kuna furo. Oriku hamu wa mambula kia furo. Sanuku kano wa mambula kia furo. Namne huku kano wa mambula kia furo. Dunia nyinda hamu nini ninkano wa nindi ato sonde mema furo. Donc sonde meni atara hake preparele. Ya hafu sikilia aisho wale. Haipo fondike liye. Kwa tumo mandande. Ali nante siti. Apato kanandande. Le grand marabu al-murabit. Ala sakhri min sukhuri l'islam. Muhammad al-Taslimi al-Zali. Ahawala referansu utu. Abonso l'ubulu. Lagine bulu. Ya hango l'ubulu. Tubango l'ubulu. Dunia be wala haka ahsan man kul hawala fi halu anta lakuma subhanahu wa ta'ala walando bi abi yebeberi jahangala alikana yebebe yo alikana ndo yebebe harisi maya fananja fayata ike mohmani habbi ifatu londo sagoto Londa wa karamato isa soto ike mama nan hande kanen ke tratila hande isa soto munna al ilm yarfa baytan la ibada lahu wal jahl yahdim baytan al izz wal karam aramun kisla kul finya makila barbola amin
Allah kila sallallahu alaihi wasallam kila ya imbeda tigra ya tumana minna atara hafen foro min fayama kule ko iqra ya muhammad mulumo kila man sefero amea sutena amea kone nyonto ako maana biqari ako iqra ya muhammad maana biqari اقرا يا محمد باسم ربك الذي خلق خلق الانسان من علق اقرا وربك الاكرم الذي علم بالقلم علم الانسان ما لم يعلم يعلمك وانت شاب لا تعلم شيئا اتنسي التليفون نجي ما منفولو اكلوناتي ايكو غبرسيناني سامبيناني نلولو كولا لا اكلوناتي اكتا موباتي لونوها كان كيامي ترى لكوتو حاتو لوندو مكركيلتي اي كوتو تامو لك داولو بومولا كرامتو بومولا باركو بومولا انين كلن كيا بومولا دونك مين تونغ على سلام على حمد انسينا نولي ها على سلام جوكي ان شاء الله تعالى عليكم العلم يبني بيت العماد له والجهل يهدم بيت العز والكرم كل لون مذكر كيلتي قال لك يا بومو اسولو كوتوتا لون من فما بومو اسولو كوتوتا في مو هو لون من فما لتنبلولا الى يومنا هذا يتبع له الكتب بعد كتاب الكم أحمين قلع أحمين ولفي صندمان ولفي قلع إبارة قدامت إن شاء الله تعالى دونك على إديسيون وإديسيون ساقينو نسيب إفرو كليم فلا بريزانتي على كل جماعة لون سطو كيموهن من أهل حياته فلا بلو من كم لون دو قلع ودي أحبك لون دو ري ولون دو بها قول مويندي كلا عليه الصلاة والسلام أقال نيني مو أمانتم كان فرور بكلا مدن أقول عليه الصلاة والسلام أقول إن هذا مدن السوما يلمتا بارس مبيدي والميلو فريكوما علم ينتفع به صدقة جارية أو علم ينتفع به أو ولد صالح يدعو له صدقة جارية حقرون سين من الصدقات الجارية ها يتيم لبواتو من الصدقات الجارية ها نويل لكل دين لكونا ها بلو ها دانيني من الصدقات الجارية أقوم بوصله وبرجو ملو مومن فريكم يكون كي مهولا فاتو نيكولا على لندن فلنتي بي او نيمو كورونا على نيمو الكورو نيمو لندن نيمو او علم ينتفع به افو انا تالك سورة بي اقول مالكي ايهان سولور دلا علما نافعا لندن ميزي حرمالي نفع اسن سولور دولا مباكو حديثاً ينكونا علم ينتفع به حدو نسيبوت لندو أحكان حمهو نفع لندو حكان حيطم بنكو لندو حكان حيطيلا إفا مويفالتي إنا موينالتي إكوتو ميكوتولتي إكرمه ميكرمهولتي إبادين وإبادين التي إيالا ولندو نكومينتي كورونا أمنا فما لبقور كامبا إيالا فو أترى ما فلن بطردو نسوسيتي كورونا علما يبتفع به نفاسي سوط لندو ميتو بار لندو ميسي كودو يفعل hikodina hikodun karmohola hikodun barkola hikodun hormola imam al-ghazali radiyallahu anhu wardahu ihya ulum al-din tibo
ala kuna faraha wa kuna habari wala akoma ma wasala iyo ma wasala man wasala illa bil hurma wa man saqata min as saqiti illa bi tark al hurma imamna al ghazali radiyallahu anhu wa ardahu simaya bi lulu anin lulu hawla balu kitabu kafa hasiyake muhoroti ahamitu akuma ehya wulu mudin bi kitabu al qalla ali bakran kambi be fada bakal akuma hanene mambo boyolu kolona fohormo lo tuli mo falande